واهه جي ڪپ تي ويهي پاڻي ڀريندڙ ڪنهن ڪومل ۽ ڪنواري هٿ جو ڪو ڪورو گهڙو سڄو پاڻي ۾ ٻڏي ويندو آهي، ائين ئي مون اڪيلائين جي ڪن ۾ ٻڏي ڏٺو آهي ۽ سنسان رستن تي پنهنجو پاڻ کي سگريٽ جيان ساڙيندي پهرن جا پهر زندگي جي حادثن، دوستين، رشتن ناتن ۽ محبتن تي سوچيو آهي. پنجاب جي ڪا ڇانو ڪا خوشي ڪا خوشبو ڳولي آهي پر اڪثر رڳو مايوسي ملي آهي پر سچ پڇين بشير سائين ڪهڙن دردن جا ويهي تاڪ کولجن ۽ ڪهڙيون ڪٿائون ويهي پڙهجن ۽ ڦاڙجن، هي ته زندگي سڄي ڪفن ڪفن لڳي ٿي. شمشان گهاٽ جي شام ڏي وٺي ويندڙ يادگيرين جا چريائي جهڙا احساس موضوع ڀلي کڻي انيڪ به آهن پر پوء به ڪنهن هڪ موضوع تي وجود وکري ۽ مري ويل معصوم ٻار جيان لڳي ٿو. الڳ ٿي ويل رت جا رشتا الاء ڇو هاڻي جدائين جي جهير سان گڏ هڪڙو اهڙو جهير به ڏئي وڃن ٿا، جنهن ماڻهو جو من ٽٽي ڀور ڀور ٿي وڃي ٿو. ۽ ڦٽيون جي فراق سي گهر گهارينديون ڪيترو جي عنوان سان راڻا واء کان نوجوان قلمڪار طالب حسين چانڊيو لکي ٿو، جڏهن برکا رت جون بهارون وريون هيون ۽ واهوندي جي هوائن ۾ ڪنهن جي سونهن جي سڳنڌ هوندي هئي. جڏهن آئون ڪنهن ڪم سانگي ڪيٽل فارم تي ويو هوس، اتي پراڻي اسڪول جي پويان بيٺل ڪرڙ جي ڀر ۾ چوواٽي تي چنڊ جي هلڪي هلڪي روشني ۾ ڪو پري کان مون کي سايو نظر آيو هو. جڏهن آئون ويجهو پهتو هوس، تڏهن روئڻ جو آواز ٻڌو هئم. جڏهن ويجهو اچي پڇيم ته تون ڪير آهين ۽ آڌي رات جو ڇو پيو روئين؟ تڏهن چيائين ته ادا، آئون احمد آهيان. ۽ پوء هن کي آٿتون ڏئي ماٺ ڪرايو هئم. ڪجهه دير کان پوء چيم، ڪهڙي ڳالهه آهي، جو آڌيء رات جو پيو روئين؟ چيائين، بس، آئون پنهنجي مقدر جي سڪندر تي روئي رهيو آهيان، پوء ڪنهن جو به قصور نه آهي. احمد ڀاء، ڇا ڳالهه آهي؟ تڏهن چيائين، هيء ڊگهي ڪهاڻي آهي، تون ٻڌي ڪونه سگهندين. چيم، ها بلڪل ٻڌندس. چيائين، آئون هڪ مزدور ماڻهو آهيان. ٽريڪٽر ٽرالي تي مزدوري ڪندو آهيان ۽ ماء پيء جو اڪيلو پٽ آهيان. ۽ منهنجون ٽي ڀينرون آهن. منهنجو پيء تمام وڏي عمر جو ماڻهو آهي، صرف گهر ۾ ڪمائڻ ۽ مزدوري ڪرڻ وارو آئون اڪيلو انسان آهيان. مون هڪ بيوفا سان محبت ڪئي. اها محبت وڌندي وڌندي شادي ۾ بدلجي وئي ۽ مون هن سان شادي ڪئي. آئون ۽ هوء پاڻ ۾ خوش رهياسين ڪجهه وقت ۽ مون کي هڪ نياڻي جو اولاد به ٿي ويو آهي. پر الاء ڇو بادشاهه مون سان بيوفائي ڪئي آهي ۽ بادشاهه دنيا جي ڳالهين ۾ اچي وئي آهي. توڻي جو هن مون سان گڏ جيئڻ ۽ گڏ مرڻ جا واعدا ڪيا هئا، پر اهي سمورا واعدا ۽ وچن ٿر جي واري جيان مٺ مان گذري ويا. اهي ڏينهن ۽ نينهن به هن کان وسري ويا آهن، پر هاڻي هن وڃي پنهنجي مائٽن جو گهر وسايو آهي، پر آئون ته هن لاء اڄ به چريو آهيان. پر احمد، اهڙا کوڙ بادشاهه آهن، جن عاشقن جي دلين کي رتو ڇاڻ ڪيو آهي. جيڪڏهن محبت ٻه طرفي هجي ها ته عاشقن جون دليون دردن کان اڻ واقف هجن ها، پر توسان تنهنجي دل جي بادشاهه بيوفائي ڪئي آهي ته مڙئي خير آهي، تون ٻي شادي ڪري ڇڏ. بيوفائي واري ريت نئين نه آهي، تون ائين نه ڪر. پنهنجو ديس نه ڇڏ. ها تو جهڙا هزار انسان آهن، جيڪي جيئري جدائي جي زندگي گهاري رهيا آهن. انهن جي جدائي جا ڪڙا زهر پي رهيا آهن، جنهن ۾ سڀ کان وڏو الميو غربت جو هوندو آهي، جيڪي انساني زندگين کان زندگيون کسيندا آهن. احمد تون ڪجهه سوچ، پيار جيڪي ساهه ڏئي ويساهه ڏين، سي پيار هاڻي ڪٿي رهيا آهن؟ سچ پڇين ته هاڻي مون کي محبت تي ڀروسو ناهي رهيو. هي پيار سڀ فريب ۽ دوکو آهي. چيم احمد، هٿن جون سڀ آڱريون برابر ته ناهن هونديون. سڀ ماڻهو بيوفا ناهن هوندا. تڏهن لڙڪن سان ڀريل اکيون مهٽيندي چوي ٿو ته آخر منهنجو ڪهڙو قصور هو جو بادشاهه مون سان بيوفائي ڪئي. هاڻي آئون هتي رهي نه ٿو سگهان، ڇو ته ان کي سامهون ڏسندي مون کان برداشت ڪونه ٿيندو آهي. انهي کان بهتر آهي آئون هتان هليو ٿو وڃان. وڃي مزدوري ڪندس ۽ بادشاهه جي اکين کان ڪافي ڏور هليو ٿو وڃان. ٿوري دير کان پوء چوانس ٿو ته ائين ڪرڻ سان ڪنهن تي ڪهڙو اثر پوندو؟ احمد ڪجهه سوچ، تنهنجو پوڙهو پيء ۽ تنهنجي امڙ ۽ ڀينرون ۽ ٻيا گهر ڀاتي الله جي آسري پر تنهنجي آسري آهن. ها تنهنجي ننڍي معصوم نياڻي توکان پوء ڪنهن کي بابا بابا چوندي ۽ پوء احمد ڪجهه دير لاء خاموش ٿي وڃي ٿو ۽ سناٽي ۾ اچي وڃي ٿو. ڪجهه دير کان پوء ٿڌو ساهه کڻندي چوي ٿو، جس ڪا ڪوئي نهين اس ڪا ڀي خدا هوتا هي. بس طالب مون کان سڀ ڪجهه کسجي چڪو آهي. هاڻي مون کي وڃڻ کان نه روڪ. آئون بادشاهه جي دانهن وڃي درياء کي ڏيندس. اتي پکين جا ولر آهن. انهن پکين سان وڃي ڪچهريون ڪندس، ڇو ته اهي پکي به مسافر هوندا آهن. هونئن به چوندا آهن ته هر روز مرڻ کان هڪ ڏينهن جو موت بهتر آهي. ائين ڳالهيون ڪندي ڪندي وقت پاسا بدلائي ٿو. احمد جي کيسي ۾ پيل موبائل فون وڄي ٿو ۽ احمد موبائل فون کي غور سان ڏسندي ڏسندي ڪال رسيو ڪري ٿو. اداس انداز ۾ هلو چوي ٿو ته سامهون ورندي اچي ٿي ته احمد صبح جو سوير ٽريڪٽر ٽرالي درياء تي ڪاهي اچجان، درياء تي هلڻو آ، گهارو پئجي ويو آهي. جي ها چوندي احمد ڪال ڪٽي ٿو ۽ چوي ٿو ته هاڻي منهنجي ننڍڙي ياسمين مون کي آڻي ڏيو ته آئون هن کي آخري ڀيرو ڏسان ۽ هڪڙي چمي ڏئي وٺان. ۽ پوء احمد جي ماء ياسمين کي ڪوٺڻ لاء وڃي ٿي ۽ انهي کي خالي هٿن موٽايو وڃي ٿو. تڏهن احمد خودڪشي ڪرڻ جي ڪوشش ڪري ٿو. گهر جي ڀاتين جي رڙين تي سڄو ڳوٺ گڏ ٿي وڃي ٿو ۽ احمد جي ننڍڙي کي آندو وڃي ٿو. انهي کي هو چميون ڏيندي موڪلائي ٿو ۽ ٽريڪٽر ڪاهي ٻين سان گڏ روانو ٿي وڃي ٿو. سندس امڙ، پوڙهو پيء ۽ ڀينرون صرف ڏسندا ئي رهجي وڃن ٿا ۽ ننڍي ياسمين پتڪڙيون آڱريون کڻندي روئي ٿي ۽ چوي ٿي بابا مون ڏي ڏس تون ڪڏهن واپس ايندين بابا تون ڪڏهن واپس ايندين. هڪ دفعو ٻيهر اوهان سمورن ساٿين کي اسان جي پروگرام سڀ رنگ سانول ۽ سلسلي اندر جي احساسن ۾ دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا لک ٿورا وڏا وڙ اوهان جا ۽ انهن ساٿين جي مهرباني جيڪي اسان کي دوران سفر ٻڌن پيا انهن کي اسان جي اها ئي گذارش ته الله تعالي توهان کي پنهنجي منزل مقصود تي خير عافيت سان پهچائي اسان جي اها ئي دعا آهي پر ڊرائيونگ احتياط سان ڪجو. عزيز ڪنگراڻي جو نظم آهي کاڙگرو بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ شاعر جلال رند جي چونڊ ڪٿي آهين سجني ڪٿي آهين سجني تنهنجي ڦوهه جوڀن جي خوشبو اڄ به هوائون کڻي روز مون ڏي اچن ٿيون. هو راتين جون راتيون يڪو پيار باتيون گلابي بدن جون عقابي چپن جون سموريون نکارون اڃا به حواسن ۾ وکريل لڳن ٿيون. ڪڏهن فون تي مڌر ساز آواز ڇيڙي واعدا لکيا تو ڪڏهن روبرو تو جنبش ۾ سجني مٺين سان چپن جون پتيون سڀ سهيڙي، وچن رنگ برنگي وفا جا لکيا تو، اڄ تون ڪٿي آ؟ چيو پاڻ هو تو وساري نه ڇڏجان، پنهنجي دل جي خانن مان ميساري نه ڇڏجان، مگر سار جون اڄ لٽڪي ترارون، مارين ٿيون مون کي، روئارين ٿيون مون کي، جڏهن توکي سوچان. منهنجي دل جي ڌڙڪن بيهي وڃي ٿي، سوچڻ ۾ سڄڻي، تنهنجي ياد ڪاتي جيان پيهي وڃي ٿي، اندر اڌ جگر اڌ جسم ٻيرا ٻيرا، ڳنڍي تون سگهين ٿي، اداسي جا گهيرا. به ٽوڙي سگهين ٿي ۽ مايوس راتين جا رولاڪ پيرا کڻي تون سگهين ٿي، ملي تون سگهين ٿي، ملي تون سگهين ٿي. سبرنگ سانول لاء هي خط اسان کي لکيو ننگر پارڪر ڳوٺ دينداريو کان بادشاهه خان ڏيٿو، اقبال، عزت، دائم ۽ شهمير. لک ٿورا ڀاء اوهان جا. ٽنڊو الايار کان منهنجا ڀائٽا دريا خان ۽ موسيٰ خان جروار. ياد ڪيو بڪيرا شريف کان مولانو سولنگي ۽ عبدالجبار برفت. ٽنڊي الايار کان اسان جي سنڌ جو ناليوارو شاعر ۽ اسان جو انتهائي پيارو دوست سائين مجازي جروار مهرباني ڀاء ۽ منهنجي ننڍڙي ڀائٽي مٺان جروار ادي مٺان وڏي مهرباني اوهان جي. ننگر پارڪر ڳوٺ هيرار ڏيٿا کان امتياز علي ڏيٿو ڀاء اوهان جو خط تفصيلي پهتو لک ٿورا وڏا وڙ. ته اکين ۾ ٿي ويهه ته واري ڇپر ڍڪيان. تارن ۾ تڪيو ڪري تون پنبڻين ۾ ٿي پيهه، توکي ڏسي نه ڏيهه، آئون نه پسان ڪين ٻيو. بيوس نظاماڻي جي شاعري آهي اسان کي ڏياري. گرو بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ شاعر جلال رند. نماڻي نظر جون عطائون جليون، اوهان جون اڳوڻيون سخائون جليون، وڏي وقت ويساهه گهاتي ڪئي ڪنوارين هٿن جون حنائون جليون. اوهان ڪونه پنهنجي لٿا هوڏ تان اجايون اسان جون صدائون جليون رٺو ڳالهه ٿوري تي راڻو هيو ها مومل جون ڪيئي ادائون جليون الاء ته ڪهڙي هليو پار وين چپن تي پڇان جون ڇائون جليون نڀائڻ جا ڪيڏا ڪيئي واعدا اڪيليون اسان جون وفائون جليون سڏي پنهنجي ڀر ۾ ويهاريو نه تو سڀئي يار بيوس سخائون جليون. ننگر پارڪر ڳوٺ هيرار ڏيٿا کان امتياز علي ڏيٿو ۽ ننڍڙو اياز علي ڏيٿو لکن ٿا. شاهد کوکر جي شاعري. رات رٺل ۾ سپنا اڏاڻا، آڌيء رات جو ديپ اڏاڻا، ننڊ مري وئي منهنجي لڇندي، ڪونه ڪئي تو ٻانهن وهاڻا. مندر واري جي پٽن تان با سليم راهمي لکيو. بک تي معصوم ٻچا سمهاريندڙ ڊگها اوجاڳا ڪٽيندڙ جيجل مائرن جي وفادارين جو قسم، اسين پيدا ڇو ٿيا آهيون؟ انسانيت جي اهميت ڇا آهي؟ دنيا جي سگهڙن، ولين، بزرگن، اديبن جا ڪتاب ته گهڻو ڪجهه چوڻ گهرن ٿا، پر لڪن ۾ لڙهي ويل سانجهه جي سج جيان گمنام ٿي ويل انسانيت هن ڌرتي تان ڪيئن تڙي ڪڍجي؟ اسين صرف سوچيندا ئي رهجي وڃون ٿا ۽ ڪا به اسان جي وک اڳتي نٿي وڌي. قدم الائي ڇو روڪجي وڃن ٿا ۽ اسين وري به پنهنجي لالچن جي دنيا ۾ لهي وڃون ٿا.